السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گوادر ءَ طوفانی ہور ءِ وجہ ءَ چی مرچی گوادر مئے عوام سربندر، پشکان و ارد گرد کوچگ و دیہات متاثر اَنت۔ اللہ پاک وت رحم بکن، اللہ پاک کرم بکن۔ مسجدانی تہا، لوگانی تہا دعا و خیرات ہم بہ بی و اللہ پاک ءِ کرا دعا کنگ بہ بی کہ اللہ پاک وتی رحمتیں ہوراں دیم بداں، وتی غریب مخلوق ءِ سرا رحم بکن۔ منی بزرگاں، منی علماء کراماں، منی مات و گواراں ہمے گزارش ایں کہ ما شما دعا بھی بکنیں اللہ پاک ءِ کرا۔ و اے تکلیف ءِ وہدا ہمے قدر براتانی کرا کہ ٹینکر ہستیں، او چشاں باید استعمال بکناں وتی براتانی واسطہ۔ ہمے قدر براتانی واسطہ کرا جنریٹر ہستاں، آ وتی گلی و محلہ، وتی میتگ ءِ غریبانی، بزگانی لوگانی آپاں بکشاں، اے خدمت ءِ موقع ءَ، تکلیف ءِ موقع ءَ ساتھ بھی دیے، بلا تفریق سیاست و مذہب و قوم، ہر یکے وتی لوگ ءَ، وتی میتگ ءَ، وتی واڑ ءَ در بئے، آ وتی قوم ءِ خدمت کنگ ءِ کوشش بکن۔ ہر وسائل آئی کرا، ہرچ براتے کرا ہرچ وسائل ءَ، جنریٹرے ہستیں، کوڈالے ہستیں، ٹیکمے ہستیں، گاڑی یا ٹینکرے یا ہرچ ممکن تعاون وتی براتے واسطہ کت کن، وتی یک غریبیں فیملی، ہمسائگے، میتگے واسطہ کت کن، آ بکن۔ اللہ پاک ءِ کرا گار نیاں۔ ما بار بار سرکار ءَ گوں میٹنگ بھی کتا، دو سے روچ ساری بھی کہ ایمرجنسی نافذ ہم بکن، اقدامات ہم بکن، ٹینکر بندوبست ہم بکن، جنریٹر بندوبست ہم بکن۔ بلے ظاہر ہے حکومتانی رجے محکمہ نی حالت ما سہی ایں کہ کھوکھلا ایں۔ گوادر شہر ءِ کہ آپ ءِ نکاسی، آپ ءِ نظام ءَ بالکل ناکارہ ایں اور ہمے آپ ءِ، ہمے پائپ، آپ ءِ نکاسی، آپ ءِ ہمے سیوریج ءِ نظام ءِ وجہ ءَ چہ مرچی گوادر بڈتا۔ کئی کرا گپ کنے، کئی گوما فریاد کنے۔ اللہ پاک وت رحم بکن اور ہر فردے منی سجیں سماجی تنظیماں گوں، سیاسی جماعتاں گوں، سیاسی ورکراں گوں، اہل خیراں گوں، ہر فردا گوں آئی گزارش ہمشیں کہ آ ہرچ ممکن وتی یک مظلومیں، وتی براتی ءِ، غریبی ءِ، واڑی ءِ، منی ڈپو والا براتانی کنگا اگر جنریٹر ہستاں، جنریٹر ہم بیاراں استعمال بکناں۔ ہمے قدرانی کرا ٹینکر ہستاں، آپ ءِ کشگ ءَ وتی ٹینکر استعمال بکناں۔ و وتی ہر وسائل، ہر چیزے آئی کرا کہ وتی غریب براتی خدمت ءَ بکنت، تاکہ وتی مخلوق ءَ، وتی ہمسائگ ءَ، وتی برات ءِ مدد ءُ کمک بکناں۔ او حق دو تحریک ءِ کارکنان بہ شہر ءِ ہر فرد، ہر عوام ءِ فرد شہر ءَ در بئے۔ و الحمدللہ حق دو تحریک ءِ مئے واجہ حسین واڈیلا صاحب وتی پوریں ٹیم ءَ گوں آ سوبی ءَ نے و مئے کونسلر شپ ءِ 4 بجے الحمدللہ وزٹ سر آیاں، میتگ میتگ آیاں۔ اللہ پاک وت رحم بکن۔ دعایاں بھی، دعایانی کثرت گوما دعایانی بھی اہتمام بکنے، کثرت گوما استغفار ہم بکنے، اور یک وتی مخلوق ءِ، مظلوم ءِ، محروم ءِ، مصیبت زدہ مخلوق ءِ مدد ءِ واسطہ گورنمنٹ وتی وسائل ءَ سجیناں بیاری، و اہل خیر وتی وسائل ءَ بیاراں، اور ہر فرد وتی جہد ءَ وتی محنت ءَ بکنت۔ اللہ پاک اے حالت ءَ مارا بکشی، اللہ پاک مئے سرا رحم بکن، اللہ پاک وتی مظلوم مخلوق سرا اللہ پاک رحم بکن، و اللہ پاک کرم بکن، وتی رحمتیں ہوراں دیم بدن۔ السلام علیکم ورحمۃ اللہ۔